طرف المرسلين في إطار منتدى الذاكرة الذي تنظمه جريدة المجاهد وجمعية مشعل الشهيد كل ثلاثاء. هذه المرة وبمناسبة اليوم العالمي للمرأة أردنا أن نخصص هذا العدد في لقاء رمزي أخوي حول مساهمة المرأة في الثورة التحريرية. وطبعا خذينا رمزيا المجاهدة يمينة شراد بن ناصر، وهي لنا الشرف كثير نستقبلها، خاصة وأنها قامت بتأليف كتاب ألا وهو 6 سنوات كفاح. وطبعا يشرفون كثيرا، تحضر معنا أول المجاهدة، ويحضر معنا كذلك الأستاذ الباحث سي فؤاد سوفي الذي سيقدم هذا الكتاب. وكما جرت العادة قبل أن نبدأ نستمع إلى فاتحة الكتاب ترحما على أرواح شهدائنا الأبرار. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أمين، صدق الله العظيم. والآن نستمع للنشيد الوطني. إذن مرحبا بكم جميعا، وأخص بالذكر إطارات الثورة التحريرية، ونشوف حضور يعني من إطارات الولاية الرابعة التاريخية اللي حضروا معنا هذا اللقاء، والعديد من الإخوة الصحفيين، وكذلك ممثلين لطلبة المدرسة العليا للحماية المدنية اللي حضروا معنا، وممثلين عن الجمارك وبعض الإطارات الحاضرة معنا. وطبعا هذا اللقاء يدخل كما قلت في إطار الاحتفالات المخلدة باليوم العالمي للمرأة. وتعرفوا بالله المنتدى يتواصل كل ثلاثاء، وخاصة أننا إن شاء الله وين راح يكون ربما فقط مسبقا، أن يوم الثلاثاء القادم راح نكونوا هنا في العاصمة، راح نكونوا في تيميمون، وراح نديروا المنتدى حول معركة العرق الكبير ثم. ويوم 17 مارس إن شاء الله راح تكون بمناسبة عيد النصر، راح ننظموا وقفة عرفان للمجاهد الراحل السي رضا ملك تحت عنوان وقفة عرفان للناطق الرسمي لمفاوضات إيفيون. طبعا قبل أن أحيل الكلمة إلى الأخ فؤاد سوفي اللي يقدم الكتاب، نقول لكم بأن يوم السبت القادم يعني نهار السبت في المركب الثقافي العربي بن مهيدي
في كتاب كذلك للشهيد عبد القادر ميموني واللي هو استر مؤخرا، وتعبينية كذلك المجاهد الوردي قتال راح تكون بشارع العربي بن مهيدي بمناسبة صدور هذا الكتاب للشهيد عبد القادر ميموني. فشكر لكم على الحضور، ومباشرة أحيل الكلمة إلى الأستاذ فؤاد سوفي ليقدم هذه الكتاب. شكرا سي عباد. لابد نبدا بالسلام عليكم. شكرا على حضوركم. ان شاء الله نوصل نعطيكم رايي حول هذا الكتاب كي قريته، وحتى وين وصلت في قراءه كتاب يعني بسيط تاع ذكرى مرأة اللي حضرت في الثورة التحرير. شكرا للمشعل الشهيد والمجاهد في هذه الندوة والدعوة. Vous avez bien compris que je n'allais pas continuer longtemps. Donc je vais nous lire hein, l'oral arabia. Ça va fâcher beaucoup, Issim Houli, ça ne va pas fâcher les autres. Merci pour eux. Il y a tout simplement parce que je n'ai pas pu traduire. Quand ils sont traduits par l'oral arabia, je me disais, je crois, les expressions qui sont sorties en français de la lecture en français. C'est ça qui m'a bloqué. On dit « wahed fadar, wahed fadar, il tarjumli, kulchi ». C'est vrai. On a le ma'ani, on a le bon, krat, khermenni ou ptarmenni, mais je n'ai pas pu lui faire appel. D'abord, deux petites remarques. J'aurais voulu que ce ne soit pas moi qui parle. Il y a des historiennes, Masha'Allah, Fadi Bled, il y a de grandes historiennes, Hatalouram, Fir, Santena, ou la Flaasema, ou la Fouharan, ou la Shlef, Malish, qui auraient beaucoup mieux que moi mérité de prendre la parole. Je lis tous leurs travaux, elles n'ont rien à envier aux historiens. D'abord, il est dans le monde de l'histoire, de la production de l'histoire. Et quand j'ai commencé à travailler, j'ai retrouvé une parole d'un discours de Houari Boumdine Larahmou, Raïs Houari Boumdine Larahmou. Et d'ailleurs, chaque fois que je lis, et j'en ai lu, des livres des Moujahidines, les mémoires des Moujahidines, elle dit la phrase, elle revient. Elle revient parce qu'au début, il y avait beaucoup de choses que je ne comprenais pas. C'est-à-dire, quand je l'ai lu à l'époque, il y a des choses que je ne comprenais pas. Ce n'est qu'après, une bonne vingtaine d'années, à Bjaïa d'ailleurs, que j'ai compris qu'il ne fallait jamais lire quelque chose de façon littérale. Harfiyin, non. Il y avait toujours une pensée derrière. Et il avait dit, et je suis fier de le répéter, la génération de novembre est la plus glorieuse de notre histoire. Elle a réalisé ce qu'aucune avant elle n'a pu faire et ce qu'aucune autre après elle ne fera. Elle a réalisé l'indépendance du pays. Alors quand j'ai lu la première fois dans les discours de Boumdine, quand j'ai lu cette phrase en français, m'apprêtais hein, l'oral arabien. Donc je suppose que l'oral arabien, il y a un peu plus de poésie. Je suppose. Hein. Quand j'ai lu cette phrase, chaque fois que j'ouvre un livre de mémoire d'un Moujahed, ça me revient. Et ça me donne l'itinéraire à suivre et les mots à chercher.
Alors cette génération, Gilles Faura, les novembris, cette génération a compté des femmes, beaucoup de femmes, de tous âges, de toutes conditions matérielles et sociales. Welekin, elles sont restées longtemps, voilà l'expression que je n'arrive pas à traduire, la face cachée de l'histoire. C'est-à-dire, je ne sais pas qui est Chantal. Il n'y a pas de problème de langue. Non, mais pour moi, la face cachée de l'histoire. Ah, voilà. Je ne faisais pas le lien. C'est pour ça que je dis et je répète que c'est un honneur pour moi d'être là. Même si là, je sors un petit peu du sujet, mais on est la veille du 8 mars, on a appris... Certains, ça les intéresse, d'autres pas, que le Wali Doran a fermé deux associations féminines pour des raisons qui lui appartiennent. Mais la veille du 8 mars, ça manque de qualité. Pardon pour Monsieur le Wali, pardon pour l'association. Pardon, Monsieur. Pardon pour Madame Charade, on est venu pour Madame Charade. Mais j'ai dit, Madrid Firasé, que la veille du 8 mars, on prend une décision par Est, le 9 mars, ou au des salades. Par contre, je suis et je reste dans l'admiration de toutes celles qui ont écrit en lettres d'or leur nom dans notre histoire. Malheureusement, les écrits des Moujahidettes, et avec une historienne, Madame Warda Tengour, on a fait en 2004 un premier état de ce qui s'est écrit. Bon, on n'a pas pu continuer après, mais on va le refaire. De 1962 à 2004, maintenant il nous faut faire de 2004 à eh bien, il n'y a pas eu beaucoup de femmes qui ont participé à l'écriture de leur mémoire. Zouliha Bkadour, je les cite. Celle qui n'est pas connue, Sherifa Ben Saadoun, Claudine Chollet, Zohra Drif, Jacqueline Gerouj, Louisa Iri-Lariz, celle qui est moins connue, Khadija Lasfar, Annie Stenner et d'autres Belek qui ont échappé. Et enfin, Yamina Sharad. Yamina Sharad, et ce qui est intéressant, c'est ce silence de ces femmes qui est exactement l'inverse, inversement proportionnel à leur engagement. Plus elles ont travaillé, moins elles ont parlé. Bien sûr, grâce à Jamila Amran, Amélie Corso, qui aurait pu être là largement à ma place, et Khadija Adel, il y a déjà eu un travail historique. Et vous voyez bien, il n'y a pas beaucoup de noms. Il y en a eu une à Schleuf qui a fait un beau travail technique. J'ai retenu que Afef, son prénom. Et j'ai fait la connaissance de Yamina Sharad, je l'appelle familièrement, comme une amie, comme une grande sœur. Alex, je l'ai connu à Constantine en 2014, lors d'un grand colloque organisé par Madame Tengour justement sur les femmes et les femmes de Constantine, je crois, sur les femmes. Un colloque organisé par le CNRPH de Monsieur Slimane Hachi, et c'est là qu'on s'est rencontrés. Elle a pris la parole de façon très douce. Elles l'ont écouté poliment, de façon très douce. Elle a dit, Moujahida, ou t'adar ki ma'at, ma ta'yadji. Non, elle a dit, Moujahida, ou t'adar ki. C'est pas. Enfin, comme elle s'est parlé. Mais quand elle a repris la parole, une deuxième fois, oui, donc quand elle parlait doucement, il y a eu un brouhaha à la salle. Les étudiantes et les étudiants étaient au fond, comme toujours, on les met au fond. Mais elle ne les avait pas convaincus. Quand elle a repris la parole, toujours de façon, et elle a raconté de façon un peu plus précise ce qu'elle a fait, il y a eu un silence total. C'est ça.
Litka, ou plutôt Litket, parce que moi j'étais en colère contre elle. Litket. Je ne raconte pas d'histoire. non, je veux dire, je m'en ai. Et tous, on a été frappés par sa présence. Et je crois qu'on vous a tous dit, il faut écrire. On lui a tout dit, mettre des chakras de chiffres et rassut, Athéna Kter. Alhamdulillah, Rabbi, on a eu enfin le livre que vous avez sous la main. Et ce qui est intéressant dans ce livre, alors, je vais parler de quelques éléments, Bachmbad, je lui laisserai la parole, c'est sa vie avant le maquis, sa vie au maquis et sa vie après. Sa vie d'une petite fille d'un quartier excentré qui est métropole de Sétif, Bel Air, qui est Magel, le journaliste de Sétif, un quartier mythique. Bon, tant mieux. Dans toutes les villes, il y a un quartier Haka. Ici, c'est l'Orsba et Belcourt. Non, il y en a deux quand même, sans compter Soustara. Mais là-bas, ce serait Bel Air, Nalish. Et elle nous dit que toutes ces années étaient belles. Ces jours étaient beaux et ces moments étaient fantastiques. Et si tout ça était beau et fantastique, c'est parce que c'était porté par un idéal. C'est cet idéal qui va vaincre l'armée coloniale. L'idéal pour la liberté et l'indépendance du pays. La description qu'elle nous donne de la vie... La description qu'elle nous donne, c'est ce qu'on appelle de l'anthropologie sociale. Voilà une famille d'extraction modeste, mais pas pauvre. Un père, Talb, Karel Arbiya, et une mère, dont elle ne parle pas beaucoup, parce que quand vous lirez le livre, vous voyez que c'est un livre plein de pudeur. Elle ne peut pas tout dire, elle ne veut plus. C'est une mère qui a le certificat d'études, Saha en français, donc elle ne vient pas de n'importe où si elle a le certificat d'études en français. Mais en même temps, elle se dit originaire de Sakhiyat al-Hamara. Nous avons appelé le dour des Qabail qui dit que leur âme vient de Sakhiyat al-Hamara. Arabe ou Sharfa. Mais malheureusement, elle ne va pas plus loin. Elle va pas plus loin. Par contre, il y a une sœur aînée, celle qui l'a formée au nationalisme. Après l'école primaire où l'on marquait, vous verrez les phrases qu'elle a écrites sur le monsieur et madame Khoubzi, elle rentre à l'école d'infirmière de Sétif, dont elle sort major. Et comme l'a bien écrit mon ami Mohamed Bouhamidi dans un très bel article, on ressent tous de l'émotion. Il y a de l'émotion partout dans ce livre. Même lorsqu'elle décrit Alger, même quand elle décrit l'hôtel où elle, pour la première fois de sa vie, elle vient à Alger. Vous avez 16 ans. Elle décrit Alger. Même l'hôtel, même le restaurant où elle voit une dame, une française, qui mange du bout des doigts. Bon, c'est toujours ça. Mais de l'émotion surtout, dans le regard de sa mère, le jour où sa mère a pris la décision, sa décision de partir au maquis. Elle a gardé, dit-elle, le souvenir de cet éclair de douleur atroce. Et là, ça m'a fait penser à une autre Mujahida,
Je n'ai pas pu la convaincre, elle ne veut pas écrire. Elle, elle nous a fait à Tlemcen un très bel exposé. Et elle nous a rapporté cette même douleur de la mère quand elle lui a dit « je m'en vais » avec Flena ou Flena. Et le même silence du père. Le père ne dit rien. Pourquoi le père ne dit rien? Parce que Rana Trelna fi Taura fi Taura. Comme va lui dire un chef de zone, on ne s'attendait pas à ce que les femmes montent au maquis. Et Awali Wis, Timsen, lorsqu'elle nous a fait sa conférence, elle disait la même chose. Et je sais que Madame Sherrad n'était pas à Timsen ce jour-là. Et je sais que le texte de Madame Wis n'a pas été distribué. On ne peut pas dire qu'elle a copié. Elle a pas, ce texte n'a pas été distribué. Pas même le film. Pas même le film. Et voilà. Le 12 novembre 1956, nous dit-elle, j'ai mis le pied dans le maquis. J'avais 20 ans. J'avais 20 ans. Alors, au maquis, c'est tout à la fois la vie de Jundi qu'elle va mener, Jundia, la vie d'infirmière. Ce sont aussi les bonnes et ce sont les mauvaises nouvelles. Un père qu'elle ne verra plus. Ce sera le cas, par exemple, de Madame Wyss et d'autres. Et surtout, ses amies qui vont mourir, celles qui sont montées avec elle, Lisbel, et qui vont mourir au champ d'honneur, Messika Ziza, Meryem Bouattoura, Raymond Péchard, Melika Khalchi, et d'autres, et surtout, Melika Gaïd. Il y a des phrases, il y a des passages sur Melika Gaïd qui sont très beaux. C'est pour ça que je vous laisse, je vous laisse lire sa peine quand elle apprend la mort de Melika Gaïd, quand elle apprend les souffrances de Louise Attouche avant et après l'indépendance, parce que ça c'est une autre histoire, et surtout ces belles pages consacrées à une dame, Fatma, une dame quelque part dans une montagne, qui les avait accueillis dans son gourbi, qui avait partagé ce qu'elle avait. Et elle s'était demandé, et elle se demande dans ce livre, si jamais elle va retrouver Fatma. Alors, est-ce que depuis elle a retrouvé Fatma? Elle ne répond pas. Je ne sais pas. Alors, c'est vrai. C'est vrai que dans ce Frischbill, on trouve plus de Fatma que de médecins. C'est vrai, mais on trouve des médecins. Et ils n'étaient pas nombreux, les médecins, en Algérie. On retrouve depuis, elle nous raconte toute cette histoire, puisqu'en tant qu'infirmière, elle a eu à les croiser, hein, toute cette histoire de médecins, depuis le docteur Smati jusqu'au docteur Bachir Ben Nasser, qui fut son mari, et dont elle nous dit que Saïd est né 10 jours après qu'elle lui a appris la mort de son mari. Bon, je ne vais pas citer, s'il y avait Lamine Khan et d'autres, hein, je ne vais pas les citer. Elle nous fait partager son admiration pour ces djounoud, officiers ou pas. Hossein Rouibah, on va retrouver un peu plus dans d'autres. Et d'autres, je ne vais pas non plus les citer. Mais elle nous fait découvrir, en tout cas pour moi qui ne connais pas la région de Gijel et l'autre versant, toutes ces régions qu'elle a parcourues à pied ou à cheval, cette région qui a connu des bombardements atroces de l'armée coloniale, cette région dans laquelle elle a eu, elle et les éléments sont tombés dans des embuscades. Elle a vécu dans toutes ces régions dont on n'entend pas parler, en tout cas moi, à part Texena. J'avoue que j'ai pris une carte de géographie pour savoir où je me baladais, parce que je me suis promené avec elle. Mais comme il fallait faire vite, je ne l'ai pas suivi partout. Alors elle se demande où est passé le carnet de notes, hein, que son mari, Rahmou, avant sa mort, avait jeté dans la terrasse d'une maison. Elle va vous raconter ça.
Et apparemment, il aurait été donné à Mohamed Harbi, l'historien. Et quand je lui ai posé la question, par l'intermédiaire de quelqu'un, il m'a fait répondre qu'il ne se souvenait pas. Bon, il faut dire une chose, c'est qu'il est très malade. Il est très malade. Quant à la dernière partie, et je vais m'arrêter avec ça, bien sûr, ce que je retire, c'est que la joie de l'indépendance fut malheureusement de courte durée, notamment dans le Constantinois. Elle ne comprenait pas ces affrontements internes de la guerre des wilayas. Elle ne comprenait pas. Et elle a fini par partir à Tunis. Et à son retour, la revoilà infirmière au lycée de jeunes filles. Je n'irai pas plus loin. Ce que je voudrais, par quoi je voudrais terminer, elle nous a offert comme cadeau un beau livre. Un très beau livre. C'est pour ça, personnellement, je me dis qu'il faut la remercier. Je la remercie. Elle, celles et ceux qui ont sacrifié leur vie et leur jeunesse pour que nous soyons aujourd'hui fiers d'être réunis ici. Et comme tous ceux qui ont lu ce livre depuis qu'il est sorti, après, je n'ai qu'un seul mot à vous dire, madame, merci. نقول لك يعطيك الصحة سي فؤاد السوفي على هذه القراءة وتقديم الكتاب والكاتبة وطبعا كما جرت العادة نمد الكلمة للمجاهدة أمينة شراد ثم بعض الإخوة اللي ربما يحبوا يعلقوا أو يطرحوا بعض الأسئلة تفضلي الأخت أمينة شراد ربما بعض التفاصيل صباح الخير نشكر مشعل الشهيد اللي عرضني واني فرحانه بزاف اللي نجم نهضر بعدك مع الشبيبة الكتاب هذا كتبته 50 عام من وراء الاستقلال كتبته وفرته للشباب نتاعنا التحية تاعي ونرحم الشهداء قبل اللي سبلوا في عمرهم وعلى جال الوطن هذا باش يخرج من الاستعمار وتحياتي للحاضرين وللمجاهدين للشعب الجزائري كنت زدت في سطيف كما قال سي سوفي زدت في سطيف قريت في سطيف والحاجة في العائلة تاعنا كانت الحب الوطن موجود بزاف الجريدة البصائر يقراو فيها باب سيدي بابا نقولوا له سيدي واختي الكبيرة كانت مثقفة بالعربية وكان لي زاد أثر فيا بزاف كان عندي 9 سنين 845 في 845 كنا نسكنوا شوية مطرفين على المدينة وسكنوا قدام الكازرنة تاع سطيف وهنا شفت شي لي أثر فيا طول عمري كاين ولاد عم سيدي جابوهم من جهة الحامة كولبير بكري ما زدناش شفناهم شروح انا وسيدي شفناهم ما زدناش شفناهم ولي زاد اثر فيا كثير هما كي يشوفوا الكاميونات تاع العسكر اللي يروحوا من القزرنة تاع سطيف يهزوا من هذوك المحبسيه الشعب يكركروا في الكاميونه نشوفوهم احنا من وين كنا نسكنوا كنا شويه عاليين يكركروهم حتى الخراطه ويطيشوهم في الشعبه تاع الخراطه جلسوا العوام قريت
ولدي تدخلت وشكون اللي قراني ملي خبزي هذو كانوا يقراو فينا كنا في خمس بنات تكلفوا بينا حتى وصلونا دخلونا للمسيد تاع الممرضات كان هذا الدكتور سماتي هو المدير في 53 خذيت شهادة تاع الممرضة جات الثورة ثورة 54 كنت نخدم في السبيطار في شيروج في شيروجي فام عامين 54-55 ثم شفت الظلم والشيء اللي يديروه لك يجيبوا الجنود اللي يحكموهم تاع الجيش هذيك الفرحة اللي كانوا اللي يصرفوا في السبيطار صرفوا نصارى اسبانيول فرحة عنده اللي يخدموا معنا ونهار يجيبوا نتاعهم هو مجروحين وهذيك النهار يحزنوا هذاك الشيء كل من مش نهضروا ولا نشوف برك وبديت دخلت في الثورة بالعقل الأول كانوا جنود مجروحين طلبوني جماعة جاو ليا قالوا لي روحي شوف فيهم ما نجم ندير لهم والو العسى عليهم خطرة كي نعودوا ماشيين نرفدوا لي تخاكت ولا كنا لابسين الأوروبيان يعطونا الباكي هذاك نرفدوه ويستناني في جهة أخرى باش يديه ما على باليش واش فيه هذاك الباكي بالعقل دخلت في الثورة عادوا طلبوني في شويد وفاسما والحول خطرة جاو لقاوني رحت نحيت رصاصة الواحد ما على باليش واسمه ولا ومشي جهة مسيلة نحيت رصاصة من كتفه والخطره الاخرى انا داخله للدار والعسكر كانوا في القصر تيراو عليا ثم فهمت بلي لازم نخط الطريق شاورت شفت المسؤول تاع المدينه بوزديره تاع كان دونتيست قلت له ماذا بيا نموت في الجبل وما نموتش هكذاك في الباطل هنا في المدينه جات لا كريف تاع اللي حكموا الخمسه رياس هذيك ثاني درت ما رحتش للخدمه جاي وداوني بلومبولونس ولا بوليس ما لازم نخطي طريق فيها سهل لي باش رحت للجبل رحت لجيت بابور نهار الاول رحنا للعلمه ومن ورا بيتي ماشيين دخلت في الجبل من بابور 57 58 حالة كانت شوية واستغفر الله جاو البنات اللي جاو من كيما مريم بو عطورة ميسي كازيزا وبداو يجيو البنات تاع المدرسة تاع الصيف تاع الليسي اللي فيهم مليكة خرجي بداو في 58 نظم الولاية الثانية هي الأولى اللي نظمت النظام تاع البنات اللي طلعوا للجبل لي كان اللي راحوا مرشدات كان اللي قعدوا مع داروا تعلموا باش يداوي وتفرقوا اللي راحوا المستشفيات ودين المستشفى الاولى اللي درناه احنا في ولاد عسكر هذه في ولاد عافي بو داود ثم هذاك السبيطار جيت لا سول انفيرميير ديبلومي دو لا يافي بيرسون دو ديبلومي يافي دكتور لامين خان à ce moment-là qui était responsable de la ولايه 2 من وراء الدكتور تومي جاء في 58 الدكتور لامينا خان راح لتونس ونسيت ما قلت لكمش باللي قريت مع ميليكا جاجت في ليكول المسيد تاع الممرضات خلصنا في كنا في خمسه اللي خلصنا وتفاهمنا والروح الوطنية كانت فينا ملكة كانت وطنية وتهضر لنا الاستقلال وتفاهمنا كي جات الثورة ملكة ولويز أتوش راحوا للقبيل ملكة قايل مات في القبيل لويز أتوش مازالت حية أي في الصيف حكمتها فرنسا وطلقتها من نورا ومعنا زوج أمي كان حكمتها فرنسا ورجعت للبلاد للصيف ما من الخمسة حتى الثلاثة اللي طلعنا للجبل من وراء في 58 كي
تنظموا المستشفيات تنظم النظام وليت انا كنت ولاد عسكر ولا رجعت لبني عفر بني عفر جاوا ما بين تكسينا وولاد ولاد عسكر جبال صحابو بصح العوام الصعاب لينا حنا الجيش ولينا حنا هما ما بين 58 و 60 بلانشال فرنسا استعملت الشيء اللي عندها القوة تاعها كل استعملتها ما عادش ما عدناش نديرو كيما العوام الاولين عندنا بلاص وين نديرو مستشفى وين راكحين شوي بصح من 58 وطلع كان نبقى مستشفى لها لكن ساعات نرقدو في نديرو مستشفى في غار ساعات في دار ونخطيوها في النهار نطلعوا للجبل الجنود اللي كانوا بشوي بشوي نقصوا في الستين تزوجت مع كان بشير بن ناصر هذا كان يقرا في فارماسي هو كان تزوجنا في الستين هو كان في الميدان الطبي ولو بدلوه في الميدان السياسي راح لتليغما ومن وراء عطوه في ميسيون في قسنطينة استشهد في 61 ديسمبر 61 عشر ايام قبل يزيد زيت بطفل هاو هنا سعيد هاو راجل زيد عشر ايام من وراء اللي مات بيبيه ما عرفش بيبيه هبطت انا لجيجل باش نولد طلعت داوني عند عائله تاع جيجل الخلالفه كي طلعت للجبل قعدت في جانفي رحت في ديسمبر زدت في ديسمبر كي طلعت للجبل ما على باليش لي بشير استشهد كي طلعت ليله الاولى اللي وليت رجعت بني في ذراعي ثم علمت باللي بشير مات كملت خدمتي تفوتت قريب من جانفي حتى سيسيل في وكي خلصت جات سيسي الفو من وراء جا لوطو هذيك البوت ولاو جاوداوني لقسنطينة عطاوني خدمت في لا سيتي اميزيان مشهورة بالناس اللي عذبوهم فيها وكان ثم كابيتان تاع لاساس ساكن في هذيك الدار قعدت ساكنة فيها وجا رغم الخلاف ما بين ولايات الجماعة تاعنا كل راحوا مشيو ما قعدت حتى واحد قعدت أنا وحدي مع طفل صغير كان عنده صغير كي زاد واش ندير وين نروح ما عنديش وين نروح خوف كان اللي يقتلوهم كان وليت درت السجعة ورحت للولاية كان فيها سي العربي برجم كان مسؤول نعرفه داويته كي كان في الجبل ساعات يجي يريح في المستشفى وين كنت كي شافني واش جيتي ديري هنا قلت له جيت ندي باسبور وين رايحة؟ رايحة لتونس العائلة تاع باباه تاع بشير كانوا يسكنوا في تونس جا طلع لي باباه ومو رحت لتونس ثم درت بحسب لي راحة من وراء واحد دي تطفل ولال ومواليه راحة من وراء ذاك 6 سنين جبل قعدت ريحت وقت وليت رجعت قسنطينة وليت انا خدمت في ليسي الحرية تاع قسنطينة ولينا رحنا للجزائر خدمت في ليسي عمر راسيم هذه غوسو مودو يعني الدور تاعي اللي درت في الثورة هذه وكاين دوك كاين مازالو كاين جي في دي زامبوتاسيون الشعب داويت الشعب ولي نستعرف بهم وديما نرحمهم وكل هي المرأة الريفية عندنا بزاف ما ننساش فرنسا كيما فرنسا هبطتهم في لي كان كاين اللي قعدوا معانا يعسوا علينا روحوا لعندهم نغسلوا ناكلوا بشي اللي عندهم قليل يقسموه معانا هما زادوا فينا زادوا لنا في العمر زادوا لنا في كلش يعني احترامي الكل يروح للمراه الريفيه هذا هو يعني الدور تاعي في الثوره
يعطيك الصحة بارك الله فيك. مش عارف إذا كان كاين بعض الأسئلة أو إضافات للإخوة الحضور. أنا بغيت نقول حاجة برك، أنا مجاهد من العادة كما يقولون ما يجاملش. سي محمد بوسمحة لما شاف الكتاب السمانة اللي فاتت قال لي كي شفت الكتاب هذا، قال لي وسمعتها، قال لي تأثرت بزاف بالكتاب هذا والحمد لله هو موجود. كذلك سي لامين خان العائلة تاعو السيدة ملكة مفتي أو ملكة خان مسكينة راهي مريضة، كانت تمنى باش تحضر معنا بزاف بزاف هي وسي لامين خان، ولكن لظروف صحية ما قدرتش تحضر معنا. هو اللي سي لامين خان هو اللي دار المقدمة تاع الكتاب هذا، ويعني للأسف كل الإخوة تقريبا اللي عاشوا معها سواء الدكتور محمد تومي أو سي لامين خان تعرفوا كلهم ظروفهم الصحية اللي صبحت يعني سي لامين خان صبح ما يسمعش خلاص ومنا، ولكن رغم هذا أنهم يعتذروا ويبلغوا لك التحية تاعهم سواء الأخت مليكة أو السيد سي لامين خان. الآن مانيش عارف إذا فيه بعض الأسئلة. عمي صالح مريض أنا نقول لك على عمي صالح، ما حبيتش نقولها. عمي صالح الصبحة هذه كان جاي لهنا وللأسف خرج طاح من الدار، راح لوبيطال ربي يشافيه إن شاء الله. هذه الصبحة هذه كان جاي مرض مسكين طاح وراح لوبيطال مايو، والأخ كمال هو اللي بلغني بهذا الخبر. نتمنى له الشفاء إن شاء الله، وإن شاء الله تكون إصابة خفيفة. تفضلي يا سيدي. الكتاب هذا كتبته على الشبيبة تاعنا اللي عاد تسمع اسم مجاهد ولا ثورة كلمة ما مش سوبا كونسيرني، كلي حاجة اللي بسيطة صرات جاهدتو ما يفهموش باللي البلاد هذه كون خليناها كانت تضيع، وخليوا رجال وقفوا عليها وماتوا عليها رجال هم كل ما بين عينيا، وغير السمايل يقعدوا ما بين عينيا كي المراه كي راجل، وين راه الياس، وين راه عبد المجيد، وين راه محمد، وين راه بشير، وين راحت مليكة، وين راحت مريم مسيكة خيرة حورية. هذو كل شهادات كانوا يقراو، كانوا يقراو في الليسيات في المدرسة، وكل كانوا واحدة منهم تفوتش 24-23 عام، وكل الشابات الحمد لله الجزائر هي حرة. ونطلب من الشبيبات تستحفظ بهذا الشيء اللي وبهذه البلاد هذه، وإن شاء الله الجزائر تكون منورة وتتقدم هذا ما نطلب. Je voulais revenir avec Madame Charade. Vous avez dit que la femme rurale a joué un très grand rôle durant la Révolution. Est-ce que vous en parlez dans votre livre? Oui, c'est une bonne partie. Vous en parlez dans la cité. Une bonne partie. Je voudrais reprendre un peu le résumé de la dernière page. Vous dites que vous parlez d'un présent décevant. Oui. Pourquoi? Parce que c'est par rapport à ces jeunes qui ne connaissent pas d'histoire. Par rapport à ces jeunes, quand vous leur parlez de Révolution, de Moudjahidine ou Koul. Et à votre avis, à qui est la faute? À qui? Parce qu'ils n'ont pas été suivis, il n'y a pas eu de formation, il y a eu à un certain moment où la jeunesse a été... Est-ce que vous ne pensez pas que c'est la faute des Moudjahidines? Vous-même, vous avez mis 50 ans pour écrire votre livre. Il fallait vivre ça, puisqu'après la Révolution, on est plus ou moins traumatisé. Et on s'attendait au meilleur quand même. Et là, il faut réveiller ces jeunes. Oui. Ce n'est pas votre premier témoignage. Vous avez déjà fait un témoignage à Madame Jamila Amran dans son oui, livre sur les femmes durant la Révolution. Oui, d'ailleurs, j'ai vous beaucoup travaillé avec Jamila. Oui. Bon. À la fin, vous parlez de souvenirs qui restent sur le seuil. Vous ne les avez pas cités dans votre livre? Non. Mais lesquels? Il y en a, ils sont enfouis encore. Ils sont enfouis. Pour quelle raison? Vous ne voulez pas en parler? C'est-à-dire que peut-être plus tard. Merci, madame Michel.
Ismaël, vous parlez aussi de moments un peu tragiques au Mali. C'est sûr. Vous parlez de... J'ai juste feuilleté. Vous ne l'avez pas lu? Non, pas encore. Il faut le lire, oui. Oui, oui. Taïoucha. Oui. Taïoucha. Il fallait en parler? Oui. C'est entre les villes. Il y a des moments tragiques au Maki, peut-être Il faut lire le livre, celui qui le lit. J'aimerais bien qu'il soit traduit en arabe, parce que tout le monde le demande en arabe. Je vais essayer de voir madame. C'est vous-même qui l'avez écrit? Oui. Et ça couvre depuis, je vous dis, ça fait 3 ou 4 années. J'écrivais un petit peu quand quelque chose me revenait en tête, et puis je mettais ça dans un tiroir. Et il y a 2 ans, je me suis réveillée, j'ai dit, il faut que j'écrive, que je dise ce que j'ai vécu, parce que c'est purement du vécu, et j'ai dit, je peux jurer sur un Coran que ce que je dis a été vécu et vrai. Voilà. Merci, c'est vrai. يعطيك الصحة. بس ما كان بعد الأسئلة تفضل. Madame, laissez-moi vous exprimer toute ma reconnaissance pour ce fameux livre. Mais je voudrais résumer tout ce que vous avez dit en ces termes. كالشجرة الطيبة أصلها ثابت وفرعها في السماء تؤتي أكلها في كل حين صدق الله العظيم وشكرا الحاج مصطفى شكرا الأخت الكريمة أخت يمينة مجاهدة الولاية الثانية تاريخية معروفة ببطولاتها وكذلك الأخت يمينة عضوة في المجلس الوطني للمنظمة الوطنية للمجاهدين حاليا مع أخواتها بتقريب 40 في المجلس الوطني والله ما سمعت هذا بالكتاب هذا ما عدا كي تلاقيت مع سي محمد بوسماحه وشكروني واليوم رغم الاشغال الكثيره حضرت لهنا باش نشوفك وباش نشوف الانجاز تاعك انجاز عظيم انجاز تاعك ولكن حتى تاع الخواتات اللي فقدناهم مجاهدات اللي كانوا رفقاء معنا في الجبال عدد كبير أنا لما شتك كان نتفكر في الخواتات اللي كانوا معنا في المراكز تاع الصحة في المراكز تاع القيادات سواء على المستوى القاسي الأقسام والنواحي والمناطق والولايات عدد كبير ما شفناش الحمد لله تلاقينا اليوم بالأخت يمينة اللي الصفحة هذه نتاع التاريخ وتاع الأعمال اللي قاموا به المجاهدات راك كتبتيه وراه موجود في هذا الكتاب اللي هنا نتمنى جميع الاخوان والاخوات اللي مازالوا عن قيد الحياه يكتبوا كذلك كتب لان الشيء اللي راك قلتيه لهنا قليل بالكثير اللي اديتوه صعوبات سواء من طرف العدو وحتى في الطبيعه هو الراجل كان ينجم يرفض ولكن المرأة يماجيني هذا كن اون فام دون ان اكروشاج والساجعة يطيح المجاهد الداويه ترفد السليحة لما هذاك يموت وتربليه به تنسحب بالسلاح هذاك انا نشوف فيك ولكن اطلع الاخت يمينة نشوف الخواتات اللي كانوا معنا واللي فقدناهم واستشهدوا ماهوش معنا اليوم راكي شرفتيهم الله يرحم الشهداء والله يرحم الشهيدات اللي كانوا معنا والله من جبت ما نتكلمش لو لما شفت الكتاب هذا مازال ما قريتوش اني ديته ونقراه ان شاء الله ومن بعد في الاجتماعات تاع المجلس الوطني نتكلموا عليه ان شاء الله وسي محمد وهذا بالفضل تاع سي محمد برواقي اللي كان كلمني عليه واللي عليها اللي جيت كلمني عليها عندها يومين ولا 3 ايام أنا جيت وحضرت معاك إن شاء الله هذا المزيود كما تكلمتي على الدور اللي لعبته المرأة الأخت
احنا كانوا خواتات ما كانش فرق ما بين المجاهد والمجاهده والله ما كان حتى فرق كانوا حتى يردوا سلاح هذاك ويضربوا معنا يضربوا يفوتوا المرضى هي تكون قدام وتفوتهم هذاك تفوتهم في لما يكونوا كمائن ولا هذاك موجودين في الطريق كانت تجيب الماكله هذاك ما عند الشعب هذاك البسيط علاش الناس فقت على المراه الريفيه القليل اللي كان عندهم ينحوه لاولادهم ويعطيهن لينا والمراه اللي كتلت بالنهار وقت كنا في داير بينا العسكر في جبل في بوحنش وتخلطنا مع الشعب مدام ومراه عندها بنها ترضع فيه صغير بدا يتحرك يبكي غمت وغمت بنها باش ما يفسدش على هذاك الشعب وعلى الاولاد اللي دايرين بها والجنود والكلاب تدور والله غير غميتو باش يقول كاين اللي يظنوا باللي خواتات ولا لما يقولوا عندنا مصحات ولا هذاك تنجم تكون لنا في روين تحت شجره في حفره تحت شجره تحت حجره الامكانيات امكانيات قليله انا لما راني نشوف فيك نشوف هذاك تفكرت خواتات اللي كانوا معنا واستشهدوا والله لما راني هذاك شوف مليكة ويمينة والزهرة وخيرة وبايا وعاتقة وعاتقة هذه كنا نسموها حتى اسمها تاع رجال كنا نسموها فضيل وعدد كبير يعرفهم سي محمد اللي استشهدوا وكان اللي استشهدوا في معارك بطولية تاع بالسلاح وهجموا وجابوا حتى سلاح ما هوش غير بركة تاع الغفر ولي شكرا شكرا جزيلا للشيء اللي قدمتيه الاخت يمينه مدام صح سي بار دو عاتيكا كون لابلي فوديل سيحكي زي مجاهدات كزي فام دو كومبا اسكو سيتي او ماكي سيتي سا سيتا دير كو Il y avait au début, quand on est parti au Maquis, notre blabbi, elle a eu ce Mon frère de combat, le Maquis. On va notre après l'indépendance, nos frères d'année. C'est pour ça que je laisse le cadre de Tayoucha en suspens. Il y a des trucs. Et la pré-révolution. La pré-révolution. Il fallait. C'est frère de combat, oui. Oui. Frères, il y a eu des femmes et des filles qui sont. On s'est trouvé des fois, par hasard, avec des djounouds où il y avait un accrochage, il y avait des embuscades et nous étions parmi les djounouds. Mais à partir de 68, la femme qu'on nous a donnée en 58, voilà, 58 après, comme moi j'étais diplômée, on a eu un répit, on a créé des infirmeries avec salle de soins, et à partir de 58, il n'y avait plus de répit. On partageait avec les journaux, on montait sur la crête, on était avec les journaux, on tombait en embuscade, c'était avec les journaux. Et c'était plus la vie calme, sédentaire, non. C'est après on partageait tout avec. Oui, c'est ça. Nous avons dit que c'est Mohamed Karakter, Rabbama Ederna, Fadli, Akadmi Fad. والله ما قريته يعني شفت هكذاك سطحيا ولكني انا الثقافه تاعي ولات مع مرور السنوات دائما لما نسمعوا في الاذاعه ولا نشوفوا في التلفازه استجواب ولا دائما نتحكم في روحي باش نعرف اذا حقيقه ولا تزوير لان علاش تزوير الضخم التصوير الضخم ولينا ما نملوش انا ما نعرفهاش سيدة شراد اول مره كنت في السياره وقيلا وفي الاذاعه نسمع ولو ريفلكس توجور لو ميم نسمع هذه من الجماعه كما يقولوا حتى بالعقل نشوف قعدت نتبع فيها وكي يعني
الطفولة تاعها بعد المدرسة الابتدائية ومن بعد التكوين تاعها في مركز التكوين تاع الممرضات، من بعد التحاق النضج تاعها السياسي كيفاش والالتزام تاعها كيفاش وقع، ومن بعد التحاق تاعها بجيش التحرير الوطني، من بعد من جبل كما تقول هي ابو طالب التكسانة التمزقيدة حتى الحي تاع مزيان النهاية، يعني المسار هذاك تاع الباركور وعشنا، يعني علاش؟ لأن عشنا هذوك المراحل، كل هذوك المراحل وكل هذوك الظروف. يعني الما ترونسبورتي الكتاب تاعها الحكاية تاعها سيتي دي زيماج كي مون ترونسبورتي بور لا بروميير فوا دون لا رياليتي. دون لا رياليتي يعني دو ماكي. ولما نقولوا الحقيقة تاع الماكي، احنا فخورين بالأخت، لأن لا كونستاتاسيون الأولى اللي نديروها هي الأولى، هي الخصوصية تاعها هي الأولى من مجاهدات اللي من 56 حتى 19 مارس 62 في داخل البلاد وفي الهيكلة حتى للأخير. من ماشي باش فلربما نقصوا من الدور تاع بعض المجاهدات وكل شيء، ولكني انا نقول وفلربما نحكم وهذا يخصني انا لا ميديا الاخر الاعلام ما لعبش الدور تاعو الحقيقي. بعض مجاهدين ولا مجاهدات ولا فلربما يعني رجعوهم للاخر، والمجاهدين والمجاهدات خصوصا لان رانا يعني نقربوا اليوم العالمي للمراه، المجاهدات الاغلبيه المجاهدات الحقيقيات الاغلبيه كانوا في الخفاء وما زالوا في الخفاء، منهم الاخت اللي لعبوا دور وهي الخصوصيه تاعها هي طلعت للجبل وكان عندها الشرف باش لبست الثياب العسكري، راه عنده رمز يعني الثياب العسكري لما مرأة تلبسه عنده مرز عنده هو رمز وهو ثاني حتى الصدى، وهذه حتى الاستعمار كان شاعر به لما في كان الحرب يعني هذاك الوقت تاع الاعلام والحرب السيكولوجي في جويلية 56 14 جويلية 56 لما حكموا اول ممرضات هنا فوق الشريعه مريم بالمهوب وبازي صافية وفاضلة مسلي حكموا في الجبل مع عمار رشيد، عمار رشيد استشهد وهما لقى عليهم القبض. واش قالوا هذاك الوقت في الصحف؟ أنا كنا في الجبال وكنا قالوا باللي مصريات، باش علاش باش يقولوا الجزائريات ما كانوش قادرين ماهمش قادرين باش يكونوا يلعبوا دورهم كمثل الراجل الى اخره الى اخره، قالوا مصريات في الجريده لو كان تحوسوا بالتاريخ الراتيساج هذاك وين تحكموا 14 جويي 1956 تحوس الجريده تاع 15 ولا 16 جويي هذاك الوقت تصيبها في لا بروبار باج، يعني قالوا مصريات اللي راهم يلقى عليهم القبض والاخر هنا، لان الاستعمار كان شاعر باللي اذا المراه يعني ما بين شرائح تاع المجتمع تاعنا اذا المراه زادت شاركت اذا زادت شاركت هذيك هي النهايه تاعهم، وفعلا المراه شاركت والمثال هاي ان النهار اللي قريت الكتاب تاعها رحلت معها سافرت معها منكم الصح، لان هذوك الظروف كلش كل عشناهم خصوصا الظروف نعرفوا مش نعرفوا وكنا شاعرين بالظروف اللي كانوا عايشين هم المراكز العلاج اللي سافر بريت هذاك الوقت، لان مراكز العلاج ماشي قال مستشفى تاع مصطفى باشا ولا القطار ولا الاخر، كانوا في الخرشه ولابري ولابري والامكانيات ما كانش، ما عندوش انتيسيبتيك ما عندهاش الخيط ما عندهاش الانستيزي ما عندهاش، يلزم لما يكون مرض ولا عمليه تعملها، تعطي مثال في الكتاب تاعها العمليه تاع الطفل هذاك الطفل اللي امبيتي
اليوم لامبيتاسيون تخاف منها حتى في لي زوبيتو تاع لوبيتال ميكير والله تخاف يعني الظروف اللي في الجبل اللي في الجبل على امبيتي هذاك الطفل اللي كان عنده 6 سنوات سي صح اسمح لي نصلبصتك شفي لا لا طفل كان هذاك الوقت سادة نوفم عنده 2 شهرين ملي مات ايه شفته زدت خديته ايه في جيجل هو جيجل عنده لقيته من وراء الاستقلال حوست عليه ولقيته ايه مات عنده 2 شهرين وكي درتي له الاخر شحال كان عنده 6 سنين سي صح 6 سنين انا نهضر انا عارفين واش انا 6 سنين يعني نجحت في العمليه وعاش الاستقلال وعاش الاستقلال يعني هذه سي تاميرات معجزه كاين عمي علي او في فجر مزالة مازال حي ايه انا بعد ما حبيتش نعطي كاع الامثله تاع لي زومبيتاسيون يعني في ظروف هذيك لي زومبيتاسيون كان باش تحبس لي زيموراجي باش الاخر بوسائل يعني تنجم تقول يعني فريمون الاخر وكانوا نجحوا لان معجزه والايمان هذاك وكانوا كذلك الامن لان كانوا عايشين شغل الرحيل شغل هذوك الرحاله اليوم راه هنا المركز تاع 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 العلاج يجي راتيساج يهدموا الاخر هاي بدلت لهيه هم بدلوا لهيه هم بدلوا لهيه وهما بنات هذه هي ولكن هذا فضل الشعب تاع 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 البلديه ثاني لانه هو اللي كان مجانبهم يعني ومعاونهم يعني كذلك الظروف اللي عاشتهم لما غير اللي عاشهم ينجم يفهم وان لو تيكست كومون كي لي لا بايتي رومانسي بزاف جماعه اللي كتبوا يزون رومانسي لو ليفر نفهموا هنا سي لا رياليتي الي فيريتو هذا انا بور موا انا في الخلاصه هذا بور موا سي ان ليفر كون دوا دوني كوم دون لي زيكول دون لي ليسي دون لاخور فور لي زيتود دو تيكست فور لاخور هذا هو ماشي كتاب لان ان تيكست قال هكذاك باش هذه هي تبليغ التاريخ نتاعنا لما تعطي له تيكست لما تهضر مثلا تتكلمي على لو تريونغ دو لامور المثلث تاع الموت سيتي الجحيم سي فري تكسانا شكون وين المثلث هذاك كي تتكلم عليه بوحنش فوالا تكسانا بوحنش و ولاد بني عافر فوالا تقول لك شوفي هذيك العباره لو تريونغ دو لامور سي فري في وقت البرنامج شارل يعني كانوا بعض النواحي كانوا هما سيتي يعني ماشي غير الخطر الجحيم وهي هما وهي ربي يطول لها عمرها القنابل فهمت قصف الجبال بالطائرات لي تير دو مورتي العمليات تاع التفتيش الى اخره الى اخره وسلكت سي انا ليا معجزه لهذا قلت لكم انا نهار اللي سمعتها جيت كاتيفي قاعد نسمع قلت سي با بوسيبل ومازال وهي قاعده في الخفاء حتى لليوم الوغ الدور اللي لعبته كمرأة كما بعض النساء كثير من النساء اللي راهم في الخفاء والإعلام ما لعبش دور باش يبرزهم لأن ظروف سياسية ولا ظروف أخرى برزوا بعض والأغلبية قعدوا في الخفاء يعني يلزم يفوكوا الرطاب سورة تارلا والسلام عليكم. يعطيك الصحة سي محمد أنا حبيت برك تعلقنا على الصورة هذه لا فوتو هذه اللي في اللي راهي في لاباج الأولى حبيت تعلقنا عليها وين شكون اللي معاك إلى آخره هذا ما شفتش علي هذا كان ما شفتش عليهم لي هذو في جيت ما بين بوحرش وجيجل في الجبال ما شفتش عليهم لي لازم شوف كي نروح لجيجل باسكو مازالوا حيين كاين ما هذا مازال حي نجيب السمية تاعهم كان معنا هذا كان مسؤول دوار هذا سيفيل هذا مسؤول دوار اي دونك في الختام اسمهم الاخوة تاع السيد مدير العام للجمارك حب من العادة يحضروا معنا طالبات وإطارات تاع الجمارك بالمناسبة حبوا يديروا تكريم رمزي للمجاهدة يمين الشراد وينقدموا لها وسام تاع الجمارك خاصة ونحن في اليوم
العالمي للمرأة. نطلب من الأخت ممثلة الجمارك وسيد المدير العام كذلك عندك حاجة رمزية بالمناسبة من عند المجاهد والجمارك معنا. تفضلي مدام، تفضلوا صورة جماعية منا كاين اللي يطلعوا هنا. تاع الحماية، الحماية الجمارك، تفضلوا.